قطب الدین ایبک۔ ہک بادشاہ گزرے، بڑا طبیعتاً بڑا رحم کرݨ والا عادل بادشاہ ہا۔ ہک ݙینہوار ایویں کلھا دل بݨیسی، موڑ آیسی، سیر دو ٹر پئے کلھا، بغیر چوکیداراں دے، بغیر نگہباناں دے۔ ہک جا تے پہنچے، کیا ݙیہدے، ہک کسان ہے جیڑھا ہل کھڑا چلیندے، پسینے کنے شرابور ہے۔ آپ اوندے قریب ڳن، فرمیندن، او کسان، روزانہ ہل وہینئیں، اوکوں کیا پتہ کہ اے بادشاہ قطب الدین ایبک اے۔ اوں آکھے، ہا بندہ خدا، میں روزانہ ہل وہیناں۔ فرمایا، زمین اپݨی ہے؟ اوں آکھے، سئیں، زمین اپݨی کائے نہیں، میں تاں ہل وہیناں اجرت تے۔ فرمایا، کتنا پیسے کمانیں؟ اوں آکھے، 4 روپے روزانہ کماناں۔ آپ مسکرا کے آہدن، اچھا، 4 روپے جو کمانیں، ول انہیں 4 روپے دا کریندا کیا ہیں؟ اوں آکھے، جناب، اے 4 روپے ہن، میں انہاں دے چار حصے کریناں۔ آپ نے آکھیا، کیویں؟ اوں آکھے، پہلا جیڑھا روپیہ ہے، اوکوں میں اپݨے اتے خرچ کریناں، ݙوجھا روپیہ میں ادھار چا ݙیناں، جیڑھا تریجھا روپیہ ہے، او میں قرضہ ݙیوݨے، او قرضہ لہیناں، جیڑھا چوتھا روپیہ ہے، او کھوہ وچ میں سٹ گھتیناں۔ سامعین، ذرا آرام نال سݨائے، ہا تاں کسان، مگر ڳالھ اوندی وچ عقل مندی کتنا ہے، معرفت کتنا ہے۔ آپ آکھݨ لڳے، او کسانا، میکوں تیݙی ڳالھ سمجھ نہیں آئی۔ 4 روپے جو روزانہ کمانیں، کیویں کیویں خرچ کرینیں، ہک دفعہ ولا ݙسا۔ اوں آکھے، وے میاں، میکوں ہل وہاوݨ ݙے۔ آپ نے فرمایا، ہل وہاویں کھڑا، میکوں ݙسا تاں سہی، اے 4 روپے کیویں تقسیم کیتے نی؟ اوں آکھے، جناب، تہاکوں میں سمجھا کے ݙسیناں، 4 روپے روزانہ کماناں، جیڑھا پہلا روپیہ ہے، اوندا مطلب اے ہے کہ میں اپݨے اتے تے اپݨی ذال تے خرچ کریناں۔ آپ نے آکھیا، ہا، میکوں سمجھ آ ڳئے۔ تے ݙوجھا روپیہ؟ آپ نے فرمایا، ݙوجھا روپیہ میں ادھار ݙیناں، ایندا مطلب اے ہے میں اپݨے ٻال ٻچیں تے خرچ کریناں، جیڑھے ویلے میں ٻڈھڑا تھیساں، او میݙے اتے خرچ کریسن۔ آپ نے فرمایا، واہ بھئی واہ، سمجھ آ ڳئی ہے۔ تے تریجھا روپیہ؟ آپ نے فرمایا، تریجھا روپیہ، کسان آہدے، تریجھا روپیہ میں اپݨا قرضہ لہیناں۔ قطب الدین آہدے، او کیویں؟ آکھے، پیو ماء جو میکوں پالیا ہا، بچپن وچ میں انہیں کوں ونڄ ݙیناں تاکہ قرضہ برابر تھیوے۔ قطب الدین حیران تھی کے آہدے، وے بادشاہ واہ، اچھا، اے تاں سمجھ آ ڳئی ہے، چوتھا روپیہ کتھاں خرچ کرینیں؟ آکھے، میں کھوہ وچ سٹیناں۔ قطب الدین حیران تھی ڳئے، آہدے، او کیویں؟ آکھے، میاں، سوہݨے نبی فرمایا ہا، خیرات کرو، سڄے ہتھ نال کرو تے کھٻے کوں پتہ نہ لڳے۔ ایندا مطلب اے ہے کہ میں کھوہ وچ سٹ گھتیناں، اے ولا میکوں ملسن اوں ویلے جیڑھے ویلے میکوں ضرورت ہوسی، یعنی حشر دے میدان وچ میݙے واسطے اے بخشش دا عمل بݨ ویسن۔ میں 4 روپے کماناں تے ایویں خرچ کریناں۔ ہݨ اصل ڳالھ سمجھاوݨ دی اے ہے کہ ہے تاں ہل چلاوݨ والا، مگر اوندی معرفت ݙیکھو۔ او 4 روپے کماندے تاں اوندا وی حساب ݙیندے۔ میݙے بھراوو، اساں وی ہیں رنگ وچ کماؤں، کجھ اپݨے اتے خرچ کروں، کجھ اپݨی ٻال ٻچیں تے خرچ کروں، تے کجھ اپݨے والدین کوں ݙیوں، تے ول ٻیا جیڑھا حصہ بݨے، او چھپ چھپ کے اساں خیرات چا کروں۔ اوندے نال ساݙی قبر وی نور آلی بݨ ویسی، تے ساݙے اتے سوہݨا اللہ وی راضی تھی ویسی۔ سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔